سلام أملاخ نخل خاتكم يوم برخات باستي يوناتان حروي كاب كارنسيون بيت كريستيان أب تورونتو ناي بيت كريستيان أدراشا 671 شيبرد أفنيو إيست وترو سنبت كاب ساعة سلسته ناي أملخو أجرجلو تعلونا كمودما وترو سولوس كاب ساعة شوعته مشت الجمر ناي فوسن ناي من نقافن أجرجلو تعلونا بس يخم سانات حبرو أملاخ كتجرجلوه كتملخوه بخبريك عندما فتو أملاخ زيباركم أبز حلفز جمرنا يتمرتي علو قرب تيلومي حصير زخونه نايزي كالأي كفال حصير كافلكم فتو ناي سمعت بزبل أرستي جمرنا يتمرتيو ناي سمعت كندمنتي أقداس مخانو أبز حلف جزير إنا لنا سمعت انتايو سمعت انتايو زبل رينا لنا جزيابي مسكن أوكي سمعت جزيابير نفسه كفترة تنفاس زلو فترة زبله كله سمعت له كال تعرفوا انسساتات كي تعرفه سمعت له وميو سلزي تي أقداس نجر جن انتايو سمعت له كايو هو كن نفسه كف سمعت له وجن بخمي عينة أبيخا سمعت كا تجلس وكاني بخمي عينة سمعت بخمي عينة أبيخا سمعت كا تم حدرو زبل أزيو أقداسي ما بقسي خون مالتيوم سلزي سمعت أقداس النتالوي هو اللويو منياتو بزعبا زخون زفصم حداقا يخون بدل يخون حاجوس نقلص له حدا جواب مالتيوم أتنقى أتكبر من العال نابنتنا كمزي بقانق إنجليز fight or flight زبلو نقرالو حدا خقاتم كله وين ختقاتم وكان نختهدم زقبرك كمان سمعي أوش أب سمعت كازل عال تياوش تخازلو سمعتي خمو كمو عينة نقر إنشيت زقبرو كان نزل عال سلازي سمعت أزيو قداسيو زحقوس نقر تريخ لخا كتحقوس وشتخا prompt زقبرو زل عالو نقرات اللويو زدما ناي سمعت قداي مالتيو أبن حزن كتكيد كلها سمعك سمعتن ناب مرعت كيد كلها سمعك سمعتن تفلا لي سمعتاتيو أبتي جوهي سمعك أو أتي خاص سبات كنابه خيو خلون ساك تسحق في شغل تبلا أي جبركانيو من ياتو تي أبتب أتخاي ند حزن زلو هوا هو نجزار أسو ناي جوهي ناي حزن سلزو خنس مستي أو زلو خنتات إيها أبتو وحزي إيها تأتو مالتيو سبات كجوهي خلو تجوهي سبات كحجوس خلو دمات حجوس مالتيو إزي ناي سب جزيابي أوش زقمت قالو ناي سمعت كنتاتي مالتيو مركب مسكالو سبات في الشغطة تقلت أطلعها سحاق كون خليه حجوس نبعات أنزا نرئيلو نجاري مالتيو حدا سبا وش أنزا أنت اللي هو خينو زقلت قالو الجوابات قالو وي اوف نابلي قلص خيل وكاني احنا بلخ قلصو خيل بالتفلالي عينت مقدي قلصو يخيلي مالتيو زمدناتات مهنات رهراهي دنقاص حدا سب تغوديو انت داري خايو حازني يسمعك بزعبات سب دنقاص يسمعك نخت حجزو وشتخا زلعال نغير يسمعك وشتخا اوسانه مهاب دما يحجزنا مالتيو اجي تي سمعت اوشتنا استقمطلو مخنيات انتايو تخكلኛ زخونه ناي سمعت طباب زي بلو سب او خلو بوشط بسمعت راي تدافافي حدا نغا زغبت ناي سمعت طباب زلو سب كن نتسمعيتو خمي غيرو خمزه ما حدرو خمي غيرو خمزه الي يفلطيو حدا سب تغوديو ريخايو ناي بحقي مغداتي دي زلو ويس يتالني زلو الكاس نتنغر كتمرمرون ناي سمعت طباب يليكايو انا فلط ايه ገለገለ ሰባት አታሊሎም ከምስተጎዱ አመሲሎም خمس قبر አሎ ለመንት ለሆነ አብነት አብ ከተማ እንታይ ገብሩ ዞም ለመንቲ ከምዚ ናይ አካሎም ስተጎዳ አይነት ነገር ካኒ ከምዚ ስንኩላን ከምዚ ኾኑ ገይሮም እግሮም ዓጺፎም አሲሮም አብ ዊልቸር ከምዚ ኸዱ አይነት አምሲሎም ይልምኑ ይውዕሉ ማለት እዩ ሽዑ ካብኡሊ ምስበሉ ማኪና ማልዒሎም ክልተ እግሮም ሒዞም ንገዝኦም ይኸዱ ማለት እዩ ሕጂ ትክክለኛ ዝኾነ ሓገዝ ንኽትሕግዝ እቲ ውሽጥና ዘሎ ስምዒት ወካኒ ድንጋጽ አገዳስን ጽቡቕን እንዲሁ ግን بخمي عينة طباب غير كا اخا تገልጾ كان انت عينة وسان اخا توسن ناي سمعت طباب يدليكا مالتيو قداماي نريو حساب انتايو قنعنان غلصنتن وكاني حقኝነት مالتيو اب مثالي حسب تخلته 22 انتاي بلنا قلم لا حسوتي خنافرا بእግዚአብሔር ፍንፉናት እየን እቶም حق زاربغنا يحغسو ይብለና ስለዚህ ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላኽውን ትራንስፓረንሲ ባል ግሉጽ ሙኻን
أزيو أقداسيو مالت كل زلكا درجو حيو مالت هيكونن سون طبب سلازليو مالت يجن حفشاوي بزخونه مجدي ركب بزملكت قداي سمعتك بزملكت قداي جن تخكلنيا قنوع زخونه قلوت زخونه نغا خلوكا أزيو أقداسيو زعبا سمعتك حقيان بقنعنا مخان أزيو أقداسيو نفس تأماننتي زهبكا تعم دك أسك يقبركان حلنا خازو قص ولا حنت نغير يبلكان فلت اندو اي فلت اندو زبلكا نغير يبلكان مغنياتو ترانسبارنت ስለዝኾንካ ቅሉዕ ስለዝኾንካ ግሉጽ ስለዝኾንካ ማለት እዩ ምስ ካልኦት ክትራዳዳ ወይ ክትዘራረብ ከለኻ ከም መሰረት ምትእማን ኣብ ዝምድናታት ክፉትን ግሉጽን ምዃን ኣዝዩ ኣገዳሲ እዩ ማለት እዩ ብኻልኣይ ነፍስኻ ምግታ እዩ ነፍስኻ ምግታ ማለት እንታይ ማለት እዩ ናይ ማኪና መዘወርያ ብኢድካ መሓዝ ማለት እዩ ስቴርሶ መሓዝ ማለት እዩ ሓንቲ ማኪና ስቴርሶ ዘይብላ እንተ ደኣ ኮይና ክትዝውራ ትኽእል ኢኻ እኮ ግን ኣብ ሓደጋ ኢኻ ተውደቐካ ንምንታይ ናብቲ ስኻ ዘለኻዮ ቦታ ክትኣልያስ ኣይትኽእልኒ ኢኻ ዘለኻ ማለት እዩ ፈረስ ምስ ተሰቐልካዮ ክትጋልቦ ከለኻ ክትጋልቦ ክትፍትን ከለኻ ልጓም ተዘይጌርካሉ ናብቲ ስኻ ዝደለኻዮ ዘይኮነስ ናብቲ እሱ ዝደለዮ እዩ ዝወስደካ ከፅድፈካ እውን ይኽእል እዩ ስለዚ ልጓም ክህልወካ ናይ ሂወትካ ልጓም ክህሉ ኣዝዩ ኣገዳሲ እዩ መንፈሱ ዘይገትር ሰብሲ ቀፅሪ ዘይብላ ከተማ እዩ ይብለና መጽሓፍ ቅዱስ ምሳሌ 25-28 ስለዚ ቀፅሪ ክህልወና ከምዚ ኮንትሮል ክህልወና ማለት እዩ ምቁፅፃር ንሕናስ ኮንትሮል ክህልወና ማለት እዩ ንዝኾነ ይኹን ኣብ ውሽጥና ዝስማዕ ነገር በቲ ኣብ ውሽጥና ዝስማዓና ስምዒት ክንድፋእ ዘይኮነስ ነቲ ኣብ ውሽጥና ዝስማዓና ስምዒት ልጓም ክንገብረሉ ኣብ ትክክለኛ ግዜ ትክክለኛ ውሳኔ ንምውሳን ዘኽእለና ነገር ማለት እዩ ኣብ ገለ እዋናት ርክባት ኣብ ሓዳር ምስ ውሉድ ምስ መሳርሕትና ወዘተ ስምዒታት ፅዑቕ ክኸውን ይኽእል እዩ እንተኾነ ግን ብዝተቆፃፀርካዮ ኣገባብ ብኣኽብሮትን ምግላፅ ኣገዳሲ እዩ ኦኬ ተቆፃፂርና ሒዝና ኣኽብሮት ብዘለዎ መገዲ ሓደ ዘራረብ ኣሎ ክቡር ሰብሲ መጠን ክብሩ የኽብረካ ሕሱር ሰብ ድማ መጠን ሕሱሩ የሕስረካ ዝበሃል ኣዘራርብ ኣሎ ናይ ኣቦታትና ከምኡ እዩ ስምዒቱ ዘይቆፃፀር ሰብ ከምኡ እዩ ሓደ ሰብ ነፍሱ ከኽብር ከሎ ሂወቱ ኮንትሮል ክገብር ከሎ ስቴርሶና ሂወቱ ከም ዝሓዛ ክትፈልጥ ከለኻ ኢኻ ከምኡ ክትተብል ትኽእል ማለት እዩ ካልእ ሰብ ንሂወትካ ክቆፃፀሮ ከሎ ክኽእል ከሎ ማለት እዩ ተዳ ስቴርሶ ዘይብልካ ካልእ ሰብ እዩ ዝዝውረካ ብስምዒት ከም ድላዮ ክገብረካ ዝኽእል ማለት እዩ ድሓን ክረኽቦኒ ከሕርቆ ኢሉ ሓደ ሰብ መፅኡ ከሕርቀካ እንተዳ ዝኽእል እንተዳ ኮይኑ ንስኻ ኣፍ ደገ ከፊትካሉ ዘለኻ ኣብ መገዲ ሕማቕ ኣዛውራ ዝውር ሰብ ኣብ ሃይወይ ከሕርቀካ ክእል እዩ ግን ሓሪቕካ ግን መዓልትኻ እዩ ዝባላሾ ሰባት ዘለካ ነገር በቲ ስምዒት ኢኻ ትኸይድ ምስ ሰባት ክዛረብ ከለኻ ድሓን ዲኻ ይብለካ ሰብ ማለት እዩ ምስኡ ዝተኣሳሰር ነገር ኣይኮነ ኣብ መገዲ ዘሕርቀካ ሰብ ኣሎ ግን ዕድል ዝሃብካዮ ኣፍ ደገ ዝኸፈትካሉ ግን ንስኻ ኢኻ ነዚ ሰብዚ ደጊምካ ከይትርእዮ ትኽእል ኢኻ ኣብ ሂወትካ ነቨር ድሕሪኡ ከይትርእዮ ትኽእል ኢኻ ግን ዕድል ሂብካ የለኻ ንሂወትካ ከባል መዓልትኻ ከባላሽ ብውሕድሲ መዓልትኻ ከባላሽ ዕድል ሂብካ የለኻ ንምንታይ ዕድል ትህቦ እቲ ስቴርሶ ኣብ ኢድካ እንዲ ዘሎ ከም ዘለዎ ጥራይ ኣብ ሓደጋ ስለዚኣተኻ ንኣምላኽ እናመስገንካ ብሓጎስ ናብ ስራሕካ ዲ ወይ ናብ ገዛኻ ትኸይድ ማለት እዩ ኣብ ደገ ዝሓረቕካዮ ገዛኻ ሒዝካ ኸይድካ ምስ ቤተሰብካ ሕርቃን ክስያ ትብል ከለኻ ነቲ ኣብ ደገ ዘፍቀድካሉ ሕርቃን እዩ ንሂወትካ ዝዝውሮ ዘሎ ማለት ንስኻ ይኮንካ ዝዝውሮ ዘለኻ እቲ ኣብ ደገ ኣብ ልዕሊኻ ዝመፅ ኣብ ሰባት ኣብ ልዕሊኻ ዝገበርዎ ነገር እዩ ንሂወትካ ዝዝውሮ ዘሎ ማለት እዩ ስለዚ ካብዚ ኩሉ ነገራት ንኽንጥንቀቕ ናይ ነፍስኻ ምግታእ ዝበሃል ነገር ኣሎ ማለት እዩ ናይ ኣቦታት ምስል ኣሎ ኣድቂዕካ ዝመተርካዮን ኣድቂዕካ ዝሓያሕካዮን እቲ ናይ ሓምቕ እቲ ናይ ሓንቕ ዝበሃል ኣዘራርባ ማለት እዩ ኣምላኽ ኣዝዩ ይባረኩም ሓፂር ጸሎት ጸሊና ብበረኸት ክንውዲእና እግዚኣብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ ጸልያሉ ነፍሲ ወከፍ ሰማዕቲ ተዓዘብቲ ኣብ ዘለዎ ቦታ ክትባርኾም እግዚኣብሔር ጸልያ ኣለኹ ብሩኽ ኣቦ ብኢየሱስ ክርስቶስ ስም ናይ ስምዒት ጥበብ ክትውስኸሎም ኣብ ሂወቶም እግዚኣብሔር ኣምላኽ ሓድሽ ነገር ኣብ ሂወቶም ክመጽእ እግዚኣብሔር ክትድግፎም ጸልያ ኣለኹ ክብሪ ኩሉ ንዓኻ ንበይንኻ ይኹን ብሽም ኢየሱስ ክርስቶስ አሜን ይባርኽክም ኣዶናይ וישמרכם יאר אדוני פניו אליכם ויחונכם יישא אדוני פניו אליכם וישם לכם שלום בשם ישוע המשיח አሜን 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 አምላኽ አዝዩ ንዕዙ ንባረኩም ደጊመ እንደገና ሕድመኩም ፈቱ ናይ ቤተክርስቲያን አድራሻ 671 ሼፐርድ አቨኒው ኢስት ኣብ ቶሮንቶ ከረም ጽዮን ቤተክርስቲያን ከምኡ ድማ ሰንበት ወትሩ ሰንበት ካብ ሰዓት 3 ዝጅምር ናይ ኣምልኾ ኣገልግሎት ኣለና ወትሩ ሰሉስ ድማ ከምኡ ናይ ፈውስን ናይ ምንጋፍን ኣገልግሎት ኣለና መጽኢኹም ሳና ክትሓብሩ ሳና ከተገልግሉ ዕድመኩም ኣምላኽ ኣዝዩ ንዕዙ ንባረኩም ብሩኻት ኢኹም
እዩ